الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. ده وضع الكسوة الوادة مركلة برامج كان يفنك يسوغانتها برامج كفنك يسوغانتها وهذا هيوكلا عند كسو قدمنا تلفرشك غران كسو مالي لام وحاين وقوم ارتياها أحمد عبد الله أحمد وعلقون عن يسوق فاع وكرام دام هل أبور كرهير سو مالي لان برامج كفنك يسوغانتها أي أن كسو قادن يسوغان كردوان وعريب تدوبات كان واحد نتشعلنا هنا هالكي كسي عن بقى عنو جديق برنامج كا يسوغان تكردوان أحمد كفاعه إذا تدوبات كان عنو أبادين دونا إن بهذا السوغان تديني جاء أو ما إن هالأبوري أحمد إن أحمد إن تطبات كان وحا هرت هذه اللبوق عاد كوسو كوبتي سوغان حاجة ديني جاب كارحان مجع إيبي يو إن أمانتا إن إلهي وليه يو محان كل هذا أوذي هيسة يو إن صفات كسرعية سرعشان كمجع إيبي صح إن هرت وفهمت سات شكتي بوجنان كسمي een wuxuu ka kooban yahay 99 magaci Ilaahay way een waxaan isku dayay magaciina inaan fasiro hadana isagoo fasiran aan oo fasirkiisii laga dhaxarkayo aan hadana Ilaahay ku bariyo sifihi way oo waa dhan waa ka la bari dhinacna dadka ayaaban de luqa ahaan baraya macnahan ay asmaadin leeyihiin faa'idada ku jirta marka maansadan aan ka sameeyay waxa la yiraahdaa een een waxa la ilaahdaa een lix waxaan u sameeyay lix qafiyadood way maansadaas maadaan idi magaraansa way ma yaga yaa oo u dhiganta magaca way a yalla yaha oo allah allah ha lixda qafiyadood baan ka koobay marka qafiyad qoroban ka qaadan karay laakiin soo waxay ugu kala ibeen farshaxan kanaan doonayaa inaan ka dhex qaato ha marka waxa ku bilaabmaysa beemka ku bilaabmaysa lix shibana ku jira magaca la ha marka shaqal kala gato ha sax wabuugina dhawan shaqal soo saar dunta baa ha hadii la hayo adway hadii la hayo ma asmaas ka shaqashad may buka koobey ya uka koobey yahay uka koobey keri ha way bal hadaba buugan in inta aad gana xaga maasooyinka maxaa kale ay sharaxa een wallahi niyow anigu tanaaba horta badabaan leeyahay sharaxa ku dheeraan mayne way een de dhinaca labaad waxaan ula noqday xaqi maraajicdi diiniga ahayd oo aayada quraanka ayo een sidii ay sheegaysay isamkan de ay xirka macnaha isamkan aan ku macneeyay aayad quraan aan ka soo qaatay way oo aan dib ugu la noqday way ama xadiis soo kale ama yaani waa mar wixii marti loo noqdana uu leeyahay magac kasta marka la marayo ha way waa talabaad ee maxay ahayd asmaul husna ilaahay fadli weyn buu ku sheegay ya fali ilaahay asmaul husna inna lillahi 99 isman man ahsa hada khalal janna marka ilaahay fadcuhu biha buuri ya ku bariya deewon ku bariyna ilaahay amin way bal noobro ha bismillaahir rahmaanir rahiim mahashada naftaydiye inta aanan miimkiyo macnihiisa iyo jeedada maraq xoorka uga furin allaan mahadnaqiisiyo ku bilaabay magaci way mudana oo nasahana way adigaan macbuudo haday murugta haajadu raxmadaadu madano miin hagar laaneed ku macsuuma uunke maayad sana raxmaan u mugweyna gacantaadu adiga makhluuqaba muuminiinta khaaska gaar uga macsuume magac sana raxiimo madashi rasuulkiyo sallallahu alayhi wasallam midhihii firdowseed ku macsuumtay nebiyada inta meel la joogtay ka maqnaanay naga yeel amiin almaliku mulkigii lahaanshaha haday tahay makhluuqiyo mowdkiya xayaatada adaa maamulaayo midigtaadu haysa noo miciin oo na magan geli maamuska sharafta magacyada ku dheehani milgahaaga weeyo hufnaan magac sareeyo siyaasada inta uu mudan quduus lagu macneeyo ana mahashadoodii waa anigan mabsuudee mowjadaha xusuusteenu muqurtay khayrkiyo miirkiyo aqoontaba miftaaxooda noo dhiib aamiin boqorkii mudnaayee masaayibta guudiyo wa asalaam boqorkii mudnaayee masaayibta guudiyo dhibta iyo mushkiladaha goortii loo miciinsado magantiisa bixiyo muslim baanu nahayo macaagaanu noqono calan magacyadaad iyo tawxiid ka muuqdo malaa'igtu dhowrto adiga ku macsuumo masanuuntii diintii oo minbara islaamko xaqa macallinkiisii oo muraayadiisa waxnahay madluun oo waayo markhaatiye xaajadii murgacataba
أنت مامل كودي يمل جيها أصحابتي وخلفتي متلي كرا نين مسالك عمر لو ما موسى طلاد المراد كيسا نقود داقين ونمر قحو جيو كحستين مرتبط دو ما تدا حسلين كرا قران كانا ميدين كرا مهدي قد الاشيدي سيما سنديسا نقوسي ما ملقاها نقوسي المؤمن والمهيمن مؤمن سوغن بد واحدة ونعدي متلي كرين ما هكذا ملقاها ساري قسنديسا موشكا السوغن مسوغين مرح يطرع لي أوليد المبسوط كا مفتاح إذا سيسركم ونضيستو هذا قام هاي منا العزيز الجبار مولو عزيزو حاجو كاما مرقتو مرق كوغم دالو فيرو كاما مضطو هذا قام تشريهيو قرشاها ومباحو مرقلو أهو تري مخلوق ذلك يلي جبارو مرتبط دامهات كاقع لي المتكبر الخالق لولك مدش بحشيو بدا عمر كما قشيو سمدا مجيديو خالقي مخلوقو اديقا متكبرة البارئ المصور لو بدا مدوي ادن لغا من قرشيو ماني فرح كبير ميو ملسير كتشوغو درطة لغا مصباريو فدلي محشاون كون نشقدو دا ميل كلي آن لغا سومارين يدو معنويو مادية لدوغن كرو كوكستو متأملة مومن مكو حيال دير بارئ المصور ومعنوه دا جرانسي القفارو الله مدنايو مهلك يقف موجودو مقدي قلي من كو علوس مقار سارك الشيطان مخيلو كداوضا اديقان كمانعين مخرج لغو بدبادو ارسق مراكا بدانيو سرطو قوم معيني يا قفارو يا ماحي فرج مع الاخوانين القهارو نكمال الدونيو ارسق مرانكا تشوغي سحل ميلكا هايستيو نحسي اقوم من كوستدي adiga mujibo codsiga maqaalada dibta kaga malmaliyo tulo maaro waayo tumarkaan haysaba adiga muqunsho markasta bana dhowre qahaaru kuma hadshe naga feed nasiibada aamiin ya rabbal alamin alwahab arrasaq ada kala mashkixiyo aadamaha maqaam sare muhiimsiye sharaftida muwaahabada dheeftiyo ceeshka maayadiisana midigta uga dhiibo way ka sii mugweyntahay suuraha makhluuqe nucdina wahabu ما لنا إليك ملكا يا رزاق إما كنت تيجي على هيك الله وايه حرف راعي كلام ها الفتاح العليم هذا قوش فري هذا قرت ولي قصيو هذا جعلك الدين هذا كوجل هذا أرواح دودة فضل يوم جمو بيني هذا جوني يبار كونك سرت النجوج ذا الناتي علم جيد كوجاري عدي عضو قرطيو خصوص هذا اللجو جاري نجرجار فتاحو نوغد الأقوان تعالى كلها يعلمو آمين القابض الباسد عدكا غار أهاتيو كرغار كلمة سوغيو أداك عن فرنان تعالى قال إيا إسلاميو مدغفور كتاقبة كغوينين مصروف كو قبشادة نغار فيعان كوتوين لغو ميرشي كنانا دمر كادونتو قبشانا كدافينين وأذيكا قولوه كرمتكا يا قابض قلتا ذي باسد آمين الخافض الرافق الله يوجو هوريو أبار جيده هالليفتا أديجا حلجورك كتب ميلوك دارو خاف تقول كقرصونو خاف عجود كسرية عرش جي سكو قارو قولوا هاي قديم مانتا المعز المدلو أذاك لقنايو كرن واعسيو كم بدني دلية يا معز يا مدلو قولوا مرتبطة السميع البصير gacantaadu furana galadaadu badana kunta badaha waxa jooga iyo guudka birigeena adaa wada gardaadsho geeraradoodiyo goohooda baxa iyo dhibta uga garaaboon ka gadmeen basiiradu alhakamu aladlu aladifu alkhabiru alhalimu kif badaafihiyo guddi kulama taliso adaw kala gar qaado xukunada u gooye yaa xakamu gudoonsho cadli gaar weeyo litfi godobta reebiyo khibradaada nagu gee gadihi anbiyaado nagu nee xaliimo amin qafidi aadayd ha magac baan qad ha magac ha al azimu al ghafuru ilaan cidiyar samada aad yar ku haynin uqalada wax baadhiye cilmiga ku suganto daruuraha artamayo fadad wada amirano cufka biyaha saarani ku culaysinayn baad nagu caawisaayo وعظمة عظيم عفو عادل كيو عندك غفورو
الشكور العلي إن أن عديرها إن أن دوني دعيل كيو عدلول كالسحاديو مذي قاتع عرفتيو درق لقو عويسمو كيلال عرفتيو عوردلت قو ساعبادن حليادن عجيبكا اسكو عابي سود هدب على نتاكتا وعظمدادي شكرا يا علي عونا ونصرا الكريم ها الكبير الحفيظ بالعبارة دو ديو الله يعرك بضيا ضيح يا عد عيدا عتيني سوصعد كيو حدقها عرشي ديو فلقا عن شلدا إن عاتي سيني على الضي سبيا وعظم ذاذي عينان كاقوينو اسم ذا حفيظ المقيت الحسيب عيريون كنورها عماد إيهاد عييان كدوليو انت عيدة سعوتيو بضاها عميرانيو علامها لراها ايو عقارك ايدوغيو عروب وضا افاسيو علف كودا بضن بيكو عسومينو عسيق يا حنانادو عشاكا مقو آنو عبرك يا حسابتي عدد كودا بضن با تركو عيمنو واعدا مدادي يا واس ها واعدا مدادي يا مقيت يا حسيب الكليلو وحنا هاي عبيدكي عبادة الله سارو أنغوكو عاسيني إناد عفيس نسيسا واعدا مدادي عادلو كليلو عدكي قاتي بو عدابتا دنقاهي الكريم عيسي الشرف لديهديو حيبد لو عمامدو كاد علان كسارتا ماموس عقالاني كرامدو ها عرطو واعدا مدادي علم قاقا نقصي الرقيبو عدك استباء الدنيا دا ملايق عتي ديو عدك بحر رقيب با حاشيها عمرا يو عاد كاما ساره يوغنكو عاسين علم بدانه يو واعدا مدادي عفيا رقيب المجيبو اذيقا عدكو ديو وعولا دنبالكو عبشادا عدوموه كعولي سينينو واعدا مدادي وحن كا عدسانيا اللي ينتصر ايقسن دها عميرانيو فضل عام اونقرين عسري لئي مجيبو آمين مجيبو ها يا واسع يا حكيم رحمة دادا عراتيو ديق دادا عام نلوشنه عباد ايو عساد دبرك قويساد لبادابا عباريو عشر هذا حياته دا مسابقو عجايبا وقو علمتاكتو وعدما دادي يا واسع يا حكيم الودود اللو عاشقاقان اعتقاد سنه هايو وحن كاعد سنه يا عروق دي الله فاها ايو عدالات كمروق ايو ودنها عريه ديقبا عافيمات قبكو دو نيو آد عميراتيو قلبي آدiga كوعلان علمشادا حسكاقا علف كودو نقطو واعدما دادي چند عير رقيديو عيلشي فردوسيو عانها دردورا ييو عطرد حورا العينيو بيرها عرفيقا بضان انت اللقو عسومين كو علدوني نقايا المجيدو مخلوقاتك عينتيو عركا ايها وذا ايو عيقاقا بضوهبا علم الدافعانو أبالكو معلنو عسيقيا كرامضو واعدما دادي وحن كاعد سنايا عقيدة دهانون كيو على فوار ايبو الباعث الشهيد يضو عرضا ايو الدنيا دو عسيلان تو لرتو حابع ايرتيو عوستوغا نغطاد عرق مرقى سارها عشو غفر تايو عاسفات كريح ديو عملا دا حياتدو هدو غي كو عيريو كرق تا علايسكو واقدي عسيرو اندي بليسكو سو علين يضا عالاميو عبخان نوغو فلانو واعظم دادي واعظم دادي عردقات أبالادا علموك دلوبيو قلبكي عبسون تري وغو كلاعات قويسيد كتابة دو علسان فرحات كاعد سنية الحق عدبكي قيامها مالين تاع كريني حاجدي دو علوستهي كو عوض الله ترو قفكو ماد عذابيني أدقو عفيه كرا واعظم دادي حق با علا قلوبتي الله هاي عمبارين الوكيلو عدكي النبي إبراهيم مركي أي عديسي كدفين عذابتي قانسودو عنتوكتي سيدا ورفك الله عري عاوينتي ملايكيو مركو عيرسي كلان عي الله عسكداي عيل كوغو نسريو واعظم دادي تلادي عكيران تبا فرتنوغو عاميل آمين القوي المتين عاد إيه ثمود إيه علالكي فرعون إيه عيدان دبر كغوست إيه اللها عدود نشيك تبا كعيما أرواح دو قوة لغا عبسود إيه
عاليادو ماتينو وا عظمادا دي قال كي عوير ايو دوغاد نغا عول رون ايو فاتر كان علو نبا ادام كلا عبان نيالو عيد هوس ماري امين الوليو ما عبصدو ما عيلانا ايمان عميرانو عقيدة دا الهي كو عسيما قاطا وا عدو تمامية عدة دو هلسايو عدق اللبادة دارود ادام نغا عسوما وا عظمادا دي نعزي الله يو الحميد أنغو عبدالانو عيونتي الدنيادو أسنام عابوديسو عدود لايسكور شاكتيو عوة لايسكور دلأسدو الله عالم كدينتيو عرفيقي إسلامكيو عينان كي رسولكيو صلى الله عليه وسلم داهان نغو عميرايو وعظامادا دي عسيقيا مدنانتيو علوودا سرينتيو عفادا باعدا سوغي المحسي عمالادا عدونكيو عمرقيا حياتدو ويكو عيمنتو عيمسكي ايانتا لسكو عيرسان ما يو ادون با عفيه كرا عيبتا ندرسنو وا عدمادا ده عروت الوطقها ايو اسم ها عروت الوطقها ايو اسمادا ده نقدور المبدئو المعيدو عريها عالكومايا عدم آن وحترين ايو عدل مدان الدنيا ده اهي سيي عيد ده عرك ايه وده ايو نور كوغو عرايا عشا سيدا كتابة ده علف علف ادوبي وعليها الكيدو وا عدمادا ده علبتي سماتي عقلي توج سنويل امين المحيي المميت اديغا عيدانا هي كابوري عيدو عندوف نغمي غورشو على قدا بقلينايو على شيغا متقدا ايو سيدها عجيبكا عيدامكا او غديهيو عدكا سو هوينايو او عريا ارواحدو عنديغاغا بركدا عجبدا ابوركا عبرن نوغو فيلانو نولاشا عبرانو عشا حالكو درانيا عرض لا اسكو توبايا الذي ابوركيو وفكي دين تويو وا عدمادا ده عود كينا ديقيا عفو نوغو داهري الحيو القيوم وچيادو علاقنا كلا عينات روانا دلمكي عان توبشو علوليو قدرانا عمل صوبانان تا عبسيكا دويسي عامل كي دادالا عالفصدي حركاقي اللو عادل سني ده ابيتكي معوضها ان عاتي سينين عدن موغنينو وا عدمادا ده بنكا عيد الله يستوبي عد الله عليه عروسين تنقيل آمين يا رب العالمين الواجد الماجد الله علمي دي سيو أولياء عفيف كاه عدود دو ذكورية عارفين كيالو عدود كانو رقنيو أدا علن كدين تبا عرف نوغو سوغيو اعتماد كنو لها أدون با عسيلي كرا شرفتنا عيالو وا عظامة داده عيون تي فردوسيو كواد عيل كراحادا كو عسوم تنقيل قافيدي الله هيد نقولنا واي قافيدي الله الله ها الواحد الله الواحد اولادك رهبنون ابي هو يبلهين وريه كن سهان ضعفقه اودا لما اسكتيران امر كل لحظدي كستبا اهاده سدو لا ربو اداير كشده خلقو اياها لغو ديهده يو دنتودا ارورتي تحد السند ادونكو اديغشيو أبال كسوغين خلقيغا أرلادا وحا تيتسان إيو عرك يوحي ديغاها إفيو أصوش مخلوقا إيو ألوان تسيفايسا إيو أبور كرمايس كتيران وحا أدواد خطيبان قلبيغو مايل دوفا يي أييديكو أديعسان يي ألو سمدو ربو أموراها نوغا سهل القادر المقتدر أحبابتها نونسان إيو سيدي أنبيادو قيران وقال نغو عايميين لوح باع رمها حفيديا أمرك اللغو داد دهشا إراد شو قادرو أهو مرقرو تلا إشون بال كيدو قبان ألكما خلقيقاتو هو أقواش مخلوقا إيو إتابادا خير كاليو إرداد اللغو دال عشيو سيرتا نغو آمنتيو وحيكو أرو رقيب قلبكو ما يلدوفا يي أييدكو أدعسيني ألو سمدو ربو أمورها نغو سهل المقدم المآخر أذا أولين تا إيو أبكاد نغا بيرتا إيو ayaamahan dowliska ee xeeb duma dowsofo sidii awlalkii shinida idiga maqashii kacdaba aasaar kaga daadaxsho aruri dunta xiro qalbigu ma ilduufaye ayiday ku adeecsinaye allo samadu rabo amuraha nooga saal amin al awwal al akhiru al dahiru al badinu adaa awwal oo adaan horta cidu uumanayn adaa unkiya khalqiga oofsada waxa duulal kuman adaan xad ka sirreyn ugaalo wixii dahsoon tu aasini ka dadnin
أيدين كواد يحسيني ألو سمدو ربو أمورها نوغسه الوالي أداؤو إلها مصية أواشي يدي مديدة وكنت الدين أقوريك إش يعرك تدهنوصا إذا رد ما ملكيسة أداؤكو إلى شنايا أفكي سمركو كليلشو أبارها اللون كديستو آياتك هداية دودة إيمان سدي ويني دادو أيدي كواد يحسيني ألو سمدو ربو أمورها نوغسه المتعالي ها قفيد الله هذا هيد بن الله ها المتعالي حد جها للمنا يه لك هبيا ذا سرسرة تحن ليبان النبي جيو صلى الله عليه وسلم ستردو لبيكتي ليل كي سرها تجي ليدي عرش جايو لاحن كي فردوسيو لكن تاش كهريو نين لا ضابطه خير كو سد لابته حمشدة كل حيمة يشو لبنتي أعماشيو لازم كي عبادة ده ليشانته هو أه هذا لامها سرة لينك حوت كي نولوك برواقة آمين البره التواب ليل كي عبادة ده إيش اللي بيقسم ويدي لما دوت كسبر تاي أفكن لونكو جورعي لحظات كسون كي لازم أذكرتو لو جفرس مجاده ليل بو بابانه لقى حور العين تيو لحد فردوسيو لذا الرسول كون صلى الله عليه وسلم لا سماء كتي سنة قلبي لها شدي دي لبي جوها بسييو نفتن لا عبد سي لولي كودة جنتاي للبر والتواب لغو شرك اللودين ماي المنتقم العفو لا دادا سنجل لايدا راعا لوكتي لها شدي سويدي لور يشبا كذا لغويو لانداقا كوهو بتلولي مركو لها شدو هم جيسا لذا ابتهمو ميديسا اذا ابتبنا ذا كليغن ليشان ذا طوبات كينكا كل وقع عفلي سنكيسون لحوس جباق جديدين. ها أديبان وقلاي. ها. تبعتنا واحد الرؤوف. على شو ده هو ميسيو قلب جهيل كنصية. هانيت كان رما ينو. بوجي ذن هو ناي. نحريس تهيل لابن. رحمة الله هذا يسي. هو جامين تودو ونعكسن. أدون بيه بدأ ديو. خلال تادو سكتايو. ومدان لهوريني. والد كين هنون شيء الله هو يغفر الدوسة هينفي عنك سي مالك الملك ذو الجلال والإكرام هنتذا مالك الدنيا بدون تاهر دمي سيو ميرياشا هبايسا عد عيدا هورينا إيسا ها هنتذا مالك الدنيا بدون تاهر دمي سيو وبيال حبقما إيو عرك هيغدا سارا ميرياشا هبايسا عد عيدا هورينا إيسا هرك يلا عهماك وقتك هينك الله ساري أبال هودا كسيران أدون بيه بدا ديو هلا دادو سكتايو وميدان لهوريني والد كين هنوشي اللو هو يغفر الدوسة هين في عنكسي المقصد والشامع هدي يدي ها هاي بدي شرف تيسة سيد كان هرسنا ايو نور كا هيك نصاري هل دور كي رسو شادة أدون بيه بدا ديو هلا دادو سكتايو وميدان لهوريني والد كين هنوشي اللو هو يغفر الدوسة هين في عنكسي القني المغني هدية آدوس الرئيسيو هباق سو عرفان عيو همومتي نغر ريبيو هل دور كي رسو شادة صلى الله عليه وسلم أدن بي هبدا ديو هلا دادو سكتايو وامدان لهوريني والد كي نهنوشي اللو هو يغفر الدوسة هين في عنكسي النافع هباس كي نغر ريبيو أدن كو هل عنا عيو هاد اللي سكودي عيو سيد كي نهنوشي شال كنو هو نايو هل دور كي رسو شاد الله مسلم صلى الله عليه أدون بيه بدا ديو أدون بيه بدا ديو هلا دادو سكتايو وامدان لهو ريني والد كي نهنو شي اللو هو يغفر الدوسة هين في عنكسي آمين الدار هما قيد لانتيتك هما دي ناس قيسيو هيا يدي دمي ويدي هودا دي كدن بيسيو هل دور كي رسو شاد أدون بيه بدا ديو هلا دادو سكتايو وامدان له ريني والد كين هنوشي الله هو يغفر دوسة هين في عنكسي آمين النافع النور هبين كون الضبوليو هجي فوش حمايو هفتان كان دمغناي هدي دا كدن بيسيو هير كامانتا نديغي هل دور كيرو سوشا صلى الله عليه وسلم أدن بيه بدا ديو هلا دادو سكتايو وامدان له ريني والد كين هنوشي الله هو يغفر دوسة هين في عنكسي آمين الهادي هرانتي ها الهادي هو تدي ضد بنايديو هيلدان كودك مايو هنون كاسو مديسه
هذه كلا ساريو هل دور كي رسو شادا أدون بي هبادا ديو خلاد داد سوكتايو وامدان لهوريني والد كي نهانون شي اللو هوي غفر دوسا هين في عنكسي آمين. البديع الباقي هران تي لغا بيرميو هل كامان تي لچوغو كي هل بيغا هايو هل دور كي رسو شادا الله مسلم صلى الله عليه وسلم أدون بي هبادا ديو خلاد داد سوكتايو وامدان لهوريني والد كي نهانون شي اللو هوي غفر دوسا هين في عنكسي الوارث قال هبين كما سيحضو سدا الله حق بيلو قلبي جي هرسن واي هيل كي سو تبياي هدف كاد حلسيسيو هل دور كي رسو شادا اللهم صلى الله عليه وسلم أدون بي هبدا ديو هلا داد سوكتايو وامدان لهو ريني والد كي نهنون شي اللو هوي غفر دوسا هين في عنكسي الرشيد واهو غانك براري دون تلو ودهو يدو واهنون شهد دينتا سيرها هنك بحشي هر يو دوكسي هودو هروب لايسكو هم بيو هرسيت كار لغو ديح ديو هل دور كي رسو شادا ادون بي هبه دا ديو هلا دادو سوكتايو وامدان لهو ريني والد كي نهانون شي اللو هوي غفر دوسا هين في عنكسي امين الصبور سيدان كوغو هاد رأيي لابتو كوغو هجميسي سيدان كو هدين ايي هردك هاگا سقافي همي جاي غفوغادي سيدان كو لهاد لأيي شعور تايد هايانتي هورار تاد او صومن مالنتان كو هر توغو هلاحسي ان وچي غاگا هاي بدي سرياقو ادو هيل كرهميي هرسيد كي لغو دي هرمدي لغو رأييو هرمدي لغو رأييو حاود كي ليسكو هبايييو ها هذا عيف سوشاديو اللو هوي غفر دوسا هانت دي ذكيال اللو هوي غفر دوسا هانت دي ذكيال آمين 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 إن أحمد عبد الله يا أحمد أحمد كفاعو هذا يوم هاتين هي إن كل إمك واحد نصوك هبني إن مقعي الله ها إن بوقو لك انت وكبدي وكبدي انت إن تحكرو ديني باكترة ها يا رمك علي صفات بضن ها إن شاء الله برامج كدن بايان ودقان دورنا كان وقتك يا كل انت إن نوغو ايك هدو ايه باورهالي كنقضو برامج دم بيه او ان سوغانتي سا او نك دينتا اي قيبها نلاش اي سوغانتا ووت ان عريبا اينا احمد ان شاء الله مرتوغان نهي سكرية ان احمد حسن او قايم برامج كامرد ايو انو قابلسانا اي عرفات مهد او يساقونا هبين تيغان جيتا برامج ان شاء الله ان لانيار تاسنا اد بانو مهد عليا ان اسنا احمد نعاد بو مهدسين هاي ان شاء الله برامج كلام دائن وكل مدونا لما انتين داوضيال اذ يوم مهدسين تين السلام عليكم ورحمة الله وبركاته.